انصاف ٿئي انصاف ٿئي هر هڪ جو پگهار ٿئي ملازم جو حق ٿئي حق انصاف ٿئي انصاف ٿئي بشڪ تي نالا روس بشڪ تي نالا اسان جي پگهار غريب جو بند ڪيائين پنج رپالا پاڻ ڪيس ڏئي کائڻ لڳا. طارق حسين مگسي سر اهو بهرام ۾ منهنجو يو سي ۾ نوڪري هئي چوڪيدار جي انهي جي لاء احتجاج ڪيو غوث بخش چچو مونکي ٻيو کوکر آهي سهراب ٻئي رلجي منهنجي پگهار بند ڪري پاڻ کائن ٿا پيا بچو صاحب مير صاحب وٽ به مان ويم ٻه چڪر ٽي انهي به فون ڪيو آ چيائين هنن ٻه مهينا ٽي منهنجي پگهار ڏنئون وري اڙي شروع ڪيو فلاڻو پنو کڻي آ ٽيرو کڻي آ وري ويم هيڊ منسٽر ڏي انهي ڏي به مير صاحب ئي مان کي لکي ڏنو هي آ ته چي وڃي تون مليس هي صحيح مالڪ جا آهن هر شيء مان وڃي مليم هن ٻه چڪر هن کي چيو هن ڇا نه ڪيو پنهنجو غور ته معنيٰ مان نه ڏيندم پوء انهي جي باوجود هيڊ منسٽر کي مان چيم مان چيس سائين هي ڇا جي لاء توهان آفيسر آهيو چي سر پي پي جو دور آ هن مهل وڏيرا آهن اسان ڇا پڇون ٿا ته اسان کي بدلي ڪري ٿا ڇڏين انهي جي لاء هاڻي مان احتجاج ٿو انهي جي لاء ڪيان ٿو ته مير صاحب اسان جو ايم اين اي آ ٻيو چيئرمين آ جيڪو صدر آ انهي کي به مير صاحب دانهن ڏنو ته بابا تون ان جو مسئلو حل ڪر انهي به ٽي چڪر انهي جو لاڙڪاڻي گهر ويم مانکي چيم نه ڏنو انهي به اسان جو مگسي آ مگسي ٿي مگسي سائين ائين ڪري ٿو چيم ته ڏيان غريب جو حق ته ڏيان پوء کڻي مان ڪوڙو هيس سچو هيس پر مانکي چيم ڏئي هلايان ته ڪم کي نه نه هلايائين به ته به جواب ته ڏيان اسان مان ملي ها ته وٺي پگهار بند ڪري ڇڏي انهي کان باوجود يڪو ايم اين اي صاحب ڏي مان ويم هر هميشه ايم اين اي صاحب هر هڪ کي دانهن به ڏنائين فون به ڪيائين هڪارٽ به ڏنائين ڪير ۾ نه ڏني بابا وڃي مليس ٻه پگهار ٽي پنج مانکي انهي پوري ۾ معنيٰ فالتو وارا ڏنا مان چيو بابا مان اهو نه کڻندو مان کي ڏئين ته کيڪ پنيو هل اگر کيڪ وارو نه ٿو ڏئي ته پوء منهنجي ڪم جا نه آهن 2000 يا 3000 مان ڪٿان ڪرڙي ٿو اچان غريب ماڻهو هروڀرو نه ٿو مڙي مان قرآن آڻيندم چي جيڪو به شيء ڪرڻو ٿي ڀلي ڪر مان نه ڏيندم ان جي باوجود هاڻي اگر مان مير صاحب آ اسان جو ايم اين آ مگسي به ايم اين آ چيئرمينن جو سربراهه به ايم اين سيڪريٽرين جو چيئرمينن جو به اهو آفيسر به مگسي آ منهنجو ڪوئي به نٿو ٻڌي مان وري به مير صاحب جي بنگلي تي ئي خودڪشي منهنجو مطالبو اهو هجي. مان ٻيو ميڊيا وارن سڀنن کي چوان ٿو عرض ٻڌي هٿ جوڙي چوان ٿو منهنجو آواز اٿاريو. گلزار احمد چانڊيو، ڪوشش ڊجيٽل شھداد.